دروت گلیں راج، ہر کجا شاد و گل بات ئے، کدی ہم وتی زندگ ءَ سکی سوری مگندات ئے۔ آ گلیں چاروک، انچوش کہ پیسرا ما شمارا روچ گوشتگ کہ اور بی، اور اچ رند، مطلب یک وشیں چیزے بزاں کہ ٹیسٹی ئیں چیزے اپیتگ و شگوشگ پیدا بی۔ و مرچی ما اتکگیں اپیتگ ءِ شوہاز ءَ و اپیتگ چنگ ءَ اتکگیں۔ گوں سنگتاں عابد لال ایں، سمید حمید ایں، شاہ جان بلوچ و ابراہیم۔ ما اتکگیں مرچی اپیتگ ءِ چارگ ءَ۔ اپیتگ یک کسانیں درچکے، اشی بابت ءَ شمارا فضل گوشی۔ بلے اپیتگ ءِ پیش دارگ ءَ چہ پیسر اگاں شما مئے چینل توکا نوک ات، گڑا درستاں چہ پیش مئے چینل ءَ سبسکرائب بکن ئے و اگاں شمارا دوست بیت لائک بکن ئے، شمئے منت واراں۔ گلیں چاروکاں، انچو کہ ما شمارا پیسرا یک ویڈیو توکا گوشتگ کہ ما شمارا اور بی اپیتگ پیش داریں و شگوشگ پیش داریں۔ دنیگہ شگوشگ ءِ ٹیم نہ ایں کہ اور تقریباً 15، 20 روچ گوزی نی شگوشگ رودی، بلے اپیتگ اور ہفتگا گوں درکے۔ و مرچی ما اتکیں دا سنگتانی گوما، سنگتاں شما گندگے کہ یک یکا ما ریما پٹگاں تو اپیتگ کشگاں۔ اپیتگ استیں کائے شکلیں، چو کائے شکل وڑیں، کائے ڈولیں چیزے۔ ای اکثر ریم توکا ردی، ایشی مستریں خوبی ایشی کہ ڈن سرا نہ رودی۔ اگر رودی گڑا ہما سنگانی چیرا چہ در کئیت، سنگ چیرا رودی یا کائے توکا رودی۔ او ایشی اگر تو چنگا کائے، ترا بلائیں محنتے لوٹی کہ کسانی کسانی ریم کہ است، ما بلوچی ریم گوشن، اے پٹگ لوٹاں۔ انچو ڈائریکٹ تو شما کائیں چنا، ڈائریکٹ ظاہر نہ بی۔ ڈائریکٹ ایشی کوشش ءَ مکن کہ من ڈائریکٹ کائیں گندانی یا جاگے نا، اے است پٹگ لوٹی، پٹانی ایشی واسطہ باز کنگ لوٹی۔ و اکثر کوہانی دیما ما چارتا، کوہانی ہما تلانی توکا چہ بی در کئے۔ اے گیشتر ہما جاگہ در کئے کہ ایشی ءَ پس ءِ دپ مہ لگی، پس وارت مہ کنتی۔ اے اللہ ءِ قدرت ایں کہ اللہ آئی ءَ وت حفاظت کنگ ءَ مئے کائے توکا کنتی کہ پس اے وہدے کئیت چہ آئی ورگ ءَ پیسر ہما کایا بوا۔ اگر ما شگوشگ شمارا پیش داشتہ، بلے آئی ٹیم انگا نہ ایں۔ آئی ٹیم کئیت ما شمارا آئی ویڈیو بھی پیش داریں۔ اپیتگ ءِ گپ اش کہ مئے علاقہ ءَ، اے مئے ڈسٹرکٹ گوادر علاقہ انگو ہرکہ پجے کاری باز گیشتر زانتی اور باز مردم ہستیں کہ ڈن ملک ءَ یا دگہ جاگہ نشتہ اپیتگ ءَ پجہ نیاری۔ و شگوشگ ءَ من کلا ڈسٹرکٹ گوادر ءَ چہ آنی بھی مردم پجہ نیارن۔ چہ یک منی سنگت ہستا اپچوکی انی اور بیتگا، گڑا ما ای بارے ہمے شگوشگ بارے گپ جتگ، شما نزانی، شما پجہ نیاری، بلے اپیتگ مئے واسطہ چتر روان داتگ اپچوکی ءَ چہ۔ ما اتکیں مرچی اپیتگ ءِ شوہاز ءَ، اپیتگ شمئے منی دستاں ایں، شما گندگ ءَ ات۔ اپیتگ یک انچیں چیزے باز مردم ایشی ءَ نزانت ایں۔ شہر ءِ مردم، ڈن علاقہ ءِ مردم، اکثر ایشی ءَ جنگل ءِ مردم، کوچگ ءِ ساحل بیلٹ مردم زانت ایں۔ چیا کہ اے ہما جاگہ ءَ رودی، کورانی توکا رودی، شنگانی توکا رودی، جنگل ءِ توکا رودی۔ مئے گلیں چاروکاں گوشت کنیں کہ مطلب اے اپیتگ ءِ فائدہ است ایں، بیماری یا دگہ چیزے علاجی واسطہ شر ایں، کارمرز بی اناں۔ صالح جان، تو ایشی فائدہ بارے ءَ جست کو، گپ ایش کہ ایشی ءِ میڈیکل ءِ ہما سائنسی و چوشیں چیزے و نیست کہ من ترا بگوشانی۔ باقی مئے است بلوچانی، مئے بلوک بیتگاں، کماشیں مردم بیتگاں، آیاں ہمے گپ جتا کہ اپیتگ ءَ تو ورے، یعنی تئی ہما کونڈویگ بیماری، کونڈویگ یک بیماری است کہ کونڈا انسان ءَ گیا لنکاں۔ ایشی واسطہ یک فائدہ اے بھی آئی یک علاج اے کونڈویگ ءِ۔ اور دومی یک ایشی ءَ گوشاں کہ شوگر اے۔ شوگر ءِ واسطہ بھی شریں چیزے کہ چہ اے است بیگاہ، اکثر بیگاہ تو وری بیگاہ ٹائم ءَ بھی زہر۔ اور زہر ہی است شوگر ءَ واقعی کنٹرول کن، اے بھی حقیقتیں گپے کہ زہریں چیز شوگر ءَ کنٹرول کن۔ او ہما کماشاں مئے بلوکاں گوشتہ کہ شوگر ءَ استیں کنٹرول کن۔ او دگہ است ایشی ءَ سہب ٹائم ءَ تو ورے، ایشی خوب ایشی کہ سہب ءَ اگر تو محل ءَ بیا ایشی ءَ بچنے ورے، اے ترپشیں۔ ایشی ذائقہ ترپشیں۔ و باقی بیگاہ انچو کہ روچ جال روانہ کن تو گڑا وری اندے سک زہریں۔ و باز مردم وارت بھی نہ کنت زہری ءَ چہ، بلے سہب ءَ تو وری کہ سہب استیں باز تو وشیں مزہ ءَ دا ورگا۔ اور گواری مقصد اور رند پدیا چہ اپیتگ در کئے۔ بزاں کہ ایشی ءِ رگ ہر ٹائم ءَ موجود ایں۔ اے استیں کہ یک رگی حسابا ایں، ہما یک کائی حسابا ایں۔ اور کہ بھی آپ زیر، آپ زیر سبب ءَ چہ سبز بھی۔ مقصد ایشی ہمینچو ٹائم گوزی پدا ایشی آپ ہشک بھی۔ پدا اور گواری در کئیت ایں۔ اور سئے روچا ہفتگا ترا اے چیز دست کپی۔ اے ریماں شما گندگے، اے ریمان توکا، اکثر اے ریمان توکا رودی، ڈن نہ رودی، ظاہر نہ بی۔ اے گیشتر ہمے ریمان توکا ٹپ اتا نی اللہ بارے بزاں اے ہما اللہ وتی حکم اے کہ اے ریمان توکا برچی رودی، پسی موا یا دگہ چیزے موارتی، پس بیشے سک وا چونے، پس دیما بکپی بھی وارتی، بلے نی اللہ وت محفوظ کتا اے ریم توکا رودی۔ او اکثر کوہانی چیرا رودی، کوہانی چیرا چہ بھی باز در کئے، تلمبانی دپ کہ بن کسانی کسانی ایشانی چیرا چہ بھی در کئے۔ او ایشی صالح جان، انی خیر اورا زیتیں دنیگا چونے اے علاقہ، اے زیدہ کہ من نشتی، اے زیدہ گوشن چب۔ اے جاگہ گوشن چب۔ چب علاقہ توکا اے سک باز بھی، سک چبا۔ او دا جوڑ گوشنتی سائیڈ جوڑیں، جوڑ علاقہ توکا بھی باز بھی، دران کورن توکا بھی۔ او ایشی سے باز وشی چیزے ورگا، اگر یکے ٹیسٹ بکنتی، باز وشیں۔ گلیں چاروکاں، مئے یک تربت سنگتے شاہ جان مئے ہمراہ ایں، ما شاہ جان ءَ جست کنیں کہ مطلب اے تربت ءَ اے چیزا نے۔ تربت ءَ سر بی، بلے ہمے ہوران ٹیم بی، اچانک تربت ءَ ہمے چیزے پاپوتک بی، باقی شگوشگ نہ بی۔ ہمے ہور بی، ہور بی دو سے روچ بعد اے چیز بیتی۔ ریکان توکا سولان بنا ہمے درکے۔ اچھا، شما وت بھی شتگے چتا ہے؟ او ما وا ساری چتا ہو۔ ترتگیں اتکا بیتا ما چتا ہو۔ مرچاں وقتا نیستیں، بلے وقتا بیتا۔ اچھا، شگوشگا شما کرا نے؟ شگوشگ سر مئے کرا نے وا، نبی وا۔ اچھا، شگوشگا چو زانے بل پجائی کارے چونے چیزے؟ ما ادا دیستا ہو، ادا دیستا ما وارتا بھی وشیں چیزی، باز جوانیں چیزی، بلے مئے کرا نبی۔ ہاں، منت وارا۔ شمارا مئے سنگت شاہجان ءَ گوشت کہ شگوشگ بزاں کہ مئے علاقہ تربت نیما نبی۔ شگوشگ کہ استیں، شگوشگ ءِ آئی ءِ الگ یک ایریا ءِ و الگ یک ولے، الگ یک نسلے آئی ءِ کئیتیں۔ اے اپیتگ است ڈنگر ءِ تہا ایں، آ الگ یک ولے کئیتیں، آ ول پدا ماہکانی ءِ توکا پل زیری و ماہکانی ءِ توکا بر بیتیں۔ اور انشاءاللہ چیا کہ ہور تازہ بیتا، ہورا چے پد بزاں کہ ما شمارا پیسرترا گوشتگ کہ اپیتگ ہور ءِ 7 روچا و 4 روچا ہم در کئے۔ آ شگوشگ انچیں چیزے ماہکانی زیریتی و ہورا چے پد انشاءاللہ ما شمارا دیمترا ویڈیو تہا انشاءاللہ وتی کلپ تہا پیش دارنی شگوشگ ءِ برام کہ شگوشگ کجام چیزیں اور چونیں چیزے۔ ہاں، گلیں چاروکاں، انچو شما گندگ ءَ پزل یا پٹ پولاں ایں، اپیتگ ءِ باریں چیزے چتگی نہ چتگی، مردماں چارانی جست پرسی کناں کہ پزل ءَ چیزے چتا نہ چتا۔ ہاں، پزل حالاں دے باریں چتا چیزے نہ۔ گپ شما بیچ نہ بیتگی تو آتکیں انی اور اوخر دیتیں واسطہ ترا معلوم ہے کہ دنیا ہفتگ پورا نہیں نی، بلے ریمن تلا کہ تو بہ پٹے کوشش بکنے، محنت بکنے، تو تی محنت ءِ پل خراب نہ بی، انشاءاللہ ترا کم و باز رسی نا۔ او ای ہما زیدیں کہ ادا پس بیچاری، ادا مردم بیتر، ادا باز ترا کم ملی، بلے انچیں انچیں جاگہ ادا سالے ہستیں کہ اودا اگر تو برو یا زیدن توکا تو ایر بکپے، اودا تو بچارے، آ چوشیں سائیڈ میڈیں کوہانی سرا یا دران سائیڈ آنگو ترا گیشتر ملی چیے کہ آنگو مردم باز کمتر روی علاقہ خیر مردم ادا باز کہ تری ہما وتی شوق پدا ادا سیل دا جنین بھی کایاں، چک بھی کایاں، دگہ مردین بھی کایاں، دگہ وڑ وڑیں مردم کئے تری نا۔ نو خاص کر اپیتگے و شگوشگ ٹیم ادا مردم سک باز کئے۔ اچھا صالح جان، یک دگہ پیغامے ما ہمے اپیتگ چاروکاں دئیگ لوٹیں۔ چونکہ دا اے علاقہ است دران علاقہ توکا آئیگے نا، اے چب و اے کشگورانی جوڑے وغیرہ اے دو علاقہ دران علاقہ۔ ادا ہما یک مارے است گر گوشنتی کسانیں مارے۔ او ادا استی اے مار سک خطرہ ایں، ادا دو انچیں مردم بھی وارتگ اے ماراں۔ اودا مئے استاد ماسٹر نذیر احمد جیونی بیتا، مئے ٹیچر بیتا، ابدک بھی ہمدا مئے مارا وارت وفات بھی۔ او دومی گپ اش کہ ادا گونڈو اے، خاص کر شما گونڈو شمارا گون اپیتگ چنگا کائے، ایشانی احتیاط سک بکنے چے ریمن توکا ہمے مار سک باز بھی ہو۔ اے مار خطرہ ادا استیں، او منی وتی جند ہے، منی وتی جند بھی ایشی ورگا چے بچتا ہمدا۔ من دست انچو روان دات ہمے اپیتگ چنگا، باقاعدہ آ اپیتگ جاگہ چہ مارے من دست اتکا، پدا من ڈائریکٹ سما کتا مارے من یل داتا۔ ایشی سک خطرہ ایں، ایشی ءَ سک احتیاط بکنے، خاص کر گونڈوئیں چک، گونڈوئیں چک کائیں دا کدی کدی اپیتگ چنگ واسطہ ماتاں گونا یا پتاں گونا، ایشاں سک بہ سنبھالے اے چیزا چہ کہ ادا مار سک بازیں زیدن توکا۔ کچا روڈ ہے۔ ہاں، روڈ کچا ہے، بلے چاروکاں ہمے کچا روڈ مان دیانے روان ہے۔ ما اپیتگ چنگا بیتگیں۔ او نیما بیگاہ کتا پدا میتگا روگیں۔ چونہ شمارا بھی معلوم ہے کہ کم سردی ہے، موسم سرد ہے۔ او مئے بلوچی ءَ اے سردی ءَ گوشے چلی سردی، چلی سردی ءَ گوشے کہ مئے ملک ءَ مردم سک توری نی۔ او چلی در، درے ہستے، درانی حساب بھی در لاتے بیستی، دہی و سی و چلی نا۔ چلی در یعنی مئے علاقہ توکا سردتریں در ایں کہ ایشی ءَ چہ رند مئے کرا پدا موسم وش بھی، پنجاہی در نندی، گڑا مئے کرا پدا موسم وش بھی۔ انچو کہ من سالے شتگیں درانا شما اپیتگ پیش در واسطہ سردی ءَ، یعنی ما پدا واتر کتا وتی میتگ ءَ روگا ایں۔ گلیں چاروکاں، اش ات مرچیگیں مئے ویڈیو۔ اگر شمارا دوست بیت لائک بکنتے و مئے چینل ءَ سبسکرائب کنگا بے ہیال مہ بیت۔ منت وار۔